السلام علیکم، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کرینداں تساں وی ٹھیک ہیسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ جیڑھے اساݙے چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن۔ السلام علیکم، میں ہاں محمد سجاد، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ڈیرے دا یار۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تہاکوں ڈی جی خان دے مشہور چوک دی سیر کرویندے ہیں۔ تساں سوچو او کیڑھا چوک ہوسی، ݙساویں نا یار انہاں کوں۔ اساں ڄلدے پئے ہیں، اتھائیں ڄل تہاکوں ݙکھلیسوں۔ مشہور چوک ہے، ٻہوں مشہور معروف چوک ہے، او تہاکوں ڄل ݙکھلیندے ہیں۔ ماشاءاللہ ٻہوں بڑا خوبصورت بݨیا پئے۔ ڄلدے پئے ہیں، تہاکوں اتھائیں ڄل ݙکھلیندے ہیں۔ سٹیپ بائی سٹیپ جیڑھے جیڑھے چوک تے کھڑدے ڄلسوں، تہاکوں ریویو ݙکھلیندے ڄلسوں۔ دا گزران تے ویندا پئے موٹر سائیکل کوں لݙی میں۔ دوستو ݙیکھو، سویر سویر دا ماحول ہے، سارے دوست احباب ویندے پئن۔ اساں ایں وقت پمپ کراس کیتی ویندے ہیں، استاد یونس دا اے پمپ ہن، ماشاءاللہ۔